لیاقت پور تھانہ سٹی کی حدود میں نوجوان کی پسند کی شادی کرنا جرم بن گیا۔ مخالفین کے 15 سے 20 افراد نے گھر میں گھس کر توڑ پھوڑ کی اور نوجوان شان کی شادی شدہ بھابھی کو اغوا کر کے زبردستی ساتھ لے گئے۔ ورثاء سراپا احتجاج۔ پولیس نے مقدمہ تو درج کر لیا، مگر تاحال پولیس خاتون کو برآمد نہ کرا سکی۔ کل تک ساݙا واقعہ تھئے تے اڄݨ تک ساݙی بچی کائنی ظاہر تھئی، شادی شدہ ساݙی بچی ہے، ظاہر کائنی حالی تک۔ پتہ ہے کیا تھیندا پیا تے کیا نہیں تھیندا پیا۔ چٹے ݙینہہ دا آ تے چاتے نے، اسلحہ نال ہا، چوکی والے اتھاں کر موجود کائنا ہن، چوکی تے گھر کوئی کائنا، کٹ مار تے ساݙی چھوکری کوں چا ڳئن تے ظلم کریندے پن ساݙا۔ ساݙا ہا تنازعہ۔ بچی انہاں دی آپے حق شرع دا کیتے، آپے نکل تے بھڄی ہے۔ اساں نال آ تے میرے نال لڑ پن، میکوں ݙانگاں مارے نے، میکوں ہتھوں گھیل ڳئن، اتھاں گھیر ڳئن، چار بندے میرے سامݨے انہاں ٻلھا ݙتن اندر۔ میکوں ہسپتال بھیڄے نے، چار بندے واپس بھیڄے نے، اسلحہ چائی ہن۔ میری شادی شدہ نونہہ بچی، او اتھوں اغوا کر ڳئن، مݙی چا ڳئن، 2 تولے سونا، 2 لکھ روپیہ نقد۔ اونکوں اتھوں تھوڑی جئی چوکی دور ہے، اتھاں 30، 40 بندہ آئے، ڈکیتی ماری نے اسلحے نال، اساکوں کٹیندے مریندے رہ ڳئن تے ساݙے زنانی وی گھیل ڳئن ہک، چار ٻالیں دی ماء ہے۔ تے نقصان کیتے نے، در دروازے بھن ݙتے نے، پورا محلہ ݙیکھݨ آلا، پولیس اساݙا کوئی تحفظ نہیں کیتا۔ آئی جی پنجاب نوٹس لے، ملزمان کو گرفتار کر کے ہماری خاتون کو برآمد کروایا جائے۔